وش اتکے، مرچی شمارا براں انٹرسٹنگ قصہ یے نیمگا۔ بیائے گڑا رئیں۔ انچیں دورے اتکا۔ ایشی ناکو دلوش، اے مرد تری تو گوشی من جوان آں۔ ایشی ءَ وزم و کلر و انی وتی جنگ ءَ کٹینتگ۔ او ایشی ءِ نماسگ ہم دمبا ایں۔ بلے مرد گوشی من دگہ سیرے انگت کناں، پرچا کہ ایشی ءِ لوگی مرتہ۔ بلے مرد گوشی من جوان آں۔ آپ منی کرا مرچی تو بے حال ئے۔ اے میر گپورکیں، ناکو دلوش ءِ چک۔ اے مرد ءَ ایکٹری ءِ باز شوقیں۔ اے مرد وتا ہرچ رول ءِ تہا چلائینیت۔ ایشی ءَ یک جنینے گوں یک چکے ہست، بلے مرد ءَ ایکٹری ءِ باز شوقیں، کدی باریں ایشی واب پورا بنت۔ سیٹھ ءَ گوشاں گیتی کپتگ۔ اے مرد نامیں شاہک و مردم ایشی ءَ امال نمبر 1 گوشاں، پرچا کہ امالی ءَ اے درستاں چہ دیما تریں۔ اے مرد ءِ ارمان ایں کہ من یک سیریں مردمے بباں و من ءَ عالیہ بٹ رنگیں جنینے بہ بیت، بلے مشکل۔ بچاریں اے چے کننت و چے نہ کننت۔ دلگوش۔ انچیں دورے اتکا، کس کسیگی نہیں۔ من اڑے بچے ہستیں، گپوروک۔ یہ ہچ وڑا سمجھائے نبی، منا دیم داں۔ اڑے منا دیم داں ڈگارا کہ برو دہکان کاری بکن۔ اڑے ما ای دورا کجا دہکان کاری کت کناں؟ اڑے منی جند پیر و کماشیں، نوں ما کجا دہکان کاری کت کناں؟ پدا من گوشی تئی واسطہ کاراں حمال۔ حمال و شریں۔ ما آوڑیں پیرے نے نیاں، بلے نوجوانے آں۔ گپ اے وڑا ایں کہ گپورک سمجھکار نہ کن۔ گپورک ہر چیزا وتی دلئیگان کن۔ چو نزان کہ شریں کار۔ مرچی شتا حمالے رندا باریں چون کن۔ او مردم گوشاں کہ دلوش تو پیر ئے۔ اڑے یہ چیزا نزاناں کہ دننگا من ورنایاں، من گجیرکایاں دننگا۔ منا دگہ گپے بھی گوشتے۔ منا گوشی، ابا، تئی واسطہ من حمال و آرگا کاراں۔ بلے شتر بہتر ہمشیں کہ ترا چک سنبھالاں۔ اڑے منا چک چون سنبھالاں؟ دگہ کاراں بکناں چک، ہمے ایرانے بمشاں، گدے بشوداں، نانے بپچاں۔ اگاں منی کاراں بکناں، ہاں، حمالے تو بیار، شتریں۔ منی حالاں بدے، مئے نیمگا چہ پیم اتکگے تو؟ ما ہمے واسطہ اتکگاں کہ ترا چیزکے پیسہ برے وام، ما ہمے وامانی گرگا اتکگاں۔ یار قلندراں جتئی وامانی گرگا اتکا۔ تو نزان کہ گپورک چشیں مردے نے کہ پتا سنبھالی تمبوئے توکا دور داتا۔ ناکو تو چے گوشگا ئے؟ اچھا، تو وامانی گرگا اتکے۔ وام شریں، تئی حق ءَ۔ بلے گپ اش انت کہ منا زر نے۔ گپور جان ءَ من گوں من کہ زر بدے۔ گپور جان گوشی کمو صبر کن۔ گپور جان من کہ زر داں من ترا تہے اگاں نا۔ اچھا، آپ چاہے ورے؟ آپ چاہ نہ وراں۔ ما ہمے ارادہ اتکیں کہ تو من چیزکے زر دے تو من زر تئی کرا ہو۔ ما ہچ نہ گنداں، بارے تو چے کنے چے نہ کنے۔ تو چے گوشگا ئے ناکو؟ من بلے تو ہمے زر تئی فون بچے توار آنے بچارے۔ او، یارانے بارے من۔ الو۔ وخل وشان خالو وخالت ولا کوا۔ وقت وخل در وقت بجر وا۔ اے ناکو تو بس کر ناکو تو مارا ڈسٹرب کتا۔ وخ وخل چر و اے ناکو ترا چونے؟ رانی اگہ دیوانا نہ ٹک ٹک را۔ چونے پشاور تو چپی پشتو پٹانی کنے پھلو پھلو ٹھلو ٹھلو کنے گئے ترا چونے؟ اول بلوچی گٹ نہ کنے در ما بلوچ۔ بلوچی ما زان، بلوچی ہاں، بلے پٹانی ما زاناں۔ ما کوئی مانی موبائل مبر۔ تئی موبائل ہے؟ او۔ بے حال بے۔ ایک آمد فون بکن گڑ تو چوئی گوشے؟ چلو پلو کلو پلو۔ تو مان کنا۔ 5 بجے؟ 5 بجے نہیں۔ چون بھی ملاقات یا اللہ خیر بکن۔ سارانے باری؟ ہاں، ترا چونی؟ تو مردمے ئے؟ اناں، ما زومبی آں۔ ما اللہ دی شکر پروردگار۔ مرچی بس جا۔ الاں کوکا آسڑے کا، تو کور نیم نشتا کا مارا تو دور دا، تو کم بچار مردمی چیزی آئے گا۔ راہ بچار، راہ سیدھا نہیں۔ راہ سیدھا، سیدھا نہیں۔ راہ سیدھے میں تو سیدھا نہیں آئے گا۔ او باری۔ او تو بچار، تو کجے مردم ہے، کجے علاقہ ہے تو؟ سندھ ہے، سندھ ہے۔ تو سندھا سے آئے گا؟ آؤ۔ چکار دات کے تو؟ مزدوری برزگ نہیں۔ اچھا، مبو ترا لگائے نا مزدوری جا گئی۔ اے، ترا اللہ سلامت کنا۔ چیا؟ ما ترا مزدوری لگا؟ تئی گدو چپلاں گندے تو پورو ما تو ٹرکاں کاراں کلینڈراں۔ تئی اسٹائل چو ہما این وڑا ایں۔ اے منی پوزیشن ایں۔ اے چون پوزیشن ایں؟ او سیٹھ گپور کش کتا؟ ہاں، سیٹھ گپور کا ما زانا ہو۔ گڑا ما ہمیں مرد۔ تو چو سیٹھ گپور کو وڑا ہو نے؟ تو من پجا نہ یارے؟ انا۔ من گپور کا سیٹھ گپورو۔ گڑا تو چوش ئے؟ اے بس منی پوزیشن ایں، ما کمشانیں مردمے آں۔ ہمیں علی کمشان ایں؟ اللہ تو واسطہ سب کم۔ تو باید نہیں کروڑاں سوار تو شریں چپلاں پادا کن۔ چطور مردم؟ تو آگا پمبل، تو کار کنے، مزدوری کنے؟ دپ دیما گندے تو سیٹھ وڑانے، بلے کار تی چونیں کاراں؟ شریں کار تی واسطہ پٹ تما شریں کارے۔ بے لوگا بے گی۔ اگر تو کت کنے کنیے۔ بلے کار جند چی ایں؟ کار ایشی کماشی بناستیں۔ بلے۔ سنبھالی گی۔ ورگ و آپ تام کنگی دگہ۔ ات تنکا لوٹے من تر دیاں۔ سرا بچوٹ۔ چونیں دورے اتکا پروردگار، چک وتی پتا سنبھالت نہ کن، منا وشی سنبھالی۔ شریں من کار کناں، تئی پت چونیں کجام دور کماشیں، تاں تے کنڈا ایں ہاں۔ اے چوپ پیر نہیں، بس سنبھالگی۔ تو رسم گند تو پر جمعہ کباڑی والا ہے، بلے خیر، تی پتا من سنبھال، اللہ مالک، تنکا وڑ تو چکا دے منا۔ تنکا تو ہرچی لوٹے من تا داتگاں۔ بچا سیٹھ، من چونا اے وڑیں کار نہ کتا۔ منی پہلا چکرے میں کارا کنگا، تو منا ماہی 15,000 بدے۔ کو 15,000؟ آؤ۔ صبر کن تو ساں۔ یہ متس منا آپ بون نہیں۔ سیٹھ۔ 15,000 سک باز ایں۔ تو جالا، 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 نہیں۔ ہاں۔ جالا بیا نا۔ جالا سیٹھ تاکہ میں دہا اتکنا دگہ جال نبی۔ مطلب ہشت دیاں۔ ہشت کم ایں۔ یا اللہ، چہ حساب پر۔ گڑا ہشت منا دے، گڑا لوگ کار ہم کار نہیں، بس تی پتا سنبھالا ما۔ پتا سنبھال تو نا؟ او۔ ہوشیار ایں، ہشت دے، ہشت دے۔ گڑا تو ایڈوانس بارے منی چکا دے، گڑا میں گپا بجنگو۔ کلام شر شی دے، ایڈوانس لوٹ رہے ہیں۔ ٹائم تے مردم، ٹائم تے بارے۔ ہاں، گڑا چون میں؟ تو چونکا؟ ہاں۔ تو بیگا من کرا بیا۔ بیگا بیا؟ آؤ۔ گڑا پکا من تے کار دارے منا نا پکا؟ دار، پکا، پکا ہی۔ من دے کار مپٹا؟ اے نا مپٹ چوٹا تے۔ تے پت نام کئی؟ پت نام سارے بوتا، دلو مرچی باندا، دل وشی گوشنتی۔ دل وشی گوشاں؟ دل وشی ہوں۔ گڑا شریں باندا ما کایاں۔ بیا، بیا۔ تو تی ایڈریس ءَ بدے، تو کجام جاگہ نشتگے، ما پدا ہمودا کایاں۔ ایڈریس منی ایشیں، تو بیا کادو ٹوکن والا دکان ءَ۔ کادو ٹوکن والا؟ کان مان تر ایڈریس داں، ای سرا بیا پیرو دکانے۔ نہ، دکان نہ کٹا۔ تو گپا منی گوش دار۔ آؤ، گپ کن۔ تمہارا کوشت۔ پیرو دکان کہتے؟ آؤ۔ ادا کہتے سندھی است نام تے لاڑکانہ۔ واقعی۔ گوشت ہمیں لاڑکانہ کہتے نا گوشت والے۔ بلے۔ اسے جست کن بگو مردے انت دلو، مرچی باندا نام تے دلوش۔ بلے۔ اشی لوگ کجائیں؟ ای ترا ایڈریس داں، ای چپیں وارا بیا، پدا کہتے لاتے یک کمپانے، چار گولی آئے نا؟ واقعی۔ کمپانے کہتے؟ بلے۔ کپن سرکنی نے بلے ہو؟ ہاں۔ کمپانے سیدھا میں گلی کہتے، گلی اچھے برو، پدا کہتے گیٹ پر نہیں زانا۔ گپا منی گوش دار تو۔ ہاں، ہاں۔ تے پٹکی مردے نشتا۔ ہاں۔ نام تے نثارو۔ نثارو کو تو جست کنا، نثارو کو ترا پیشداری، دگہ دکانے دگہ اے سرا است نے، پرچون مرچون با کام کاجک ماجک نا۔ ہاں۔ یک برزیں مردے نشتہ، نام تے راج محمد۔ باقی۔ راج محمد ءَ جست کناں، پورا میں لوگ ءَ ترک۔ نوں کٹتا؟ کٹتا۔ اے تئی ایڈریس ہی نہ کہ امریکہ ءِ ٹرین ہی۔ گڑا بچے تو لوگا بیتگے؟ ہو۔ گڑا بچے کمودائے تا؟ کئے؟ بچے کمی نوکر؟ ہو۔ اچھا گڑا سیٹھ نیتکگے؟ سیٹھ چکرگا شتگا۔ اچھا سیٹھ چکرگا شتگا، تب سرا وتی چسکا جکاں گوتی۔ مکند نا۔ سیٹھ مرچی دروچیں گوشی کہ من رواں نوکرے کارا۔ بچے دننگا نوکری گاری۔ آؤ۔ گٹ نبی۔ کلگا گتا نا۔ او۔ دگہ تو حالان انو بدے۔ چگردوک، اے تئی پت اشکینے۔ زینے گوشی کہ من رواں نوکری کاراں تئی واسطہ۔ دننگا گارے۔ نزانے کجا شتا۔ نی من گوشاں، تو برو نوکری بیار، دگہ کارے نکن۔ پیرک، پت سرا مرن، پت نوکری کاری۔ باری چون کن، نوکری بیاری و شریں، میاری و پدا بزگی۔ من وشے کہ نوکری بیاری۔ لوگا و نندگا مردم وش نبی۔ مردم ڈگار سرا کہ مردم دلی گواتا دو۔ بلے وتی گوشتا کہ من ڈگار سرا بچکا زیراں کایاں۔ دننگا گاری باری چون کا۔ ایت کہ سک شر۔ ریال سیستم غیر کو پچیں۔ سمبھالنی باری۔ منا وترا میرے کنیم۔ اس رسوا مبی ما۔ اے بلائیں ڈوک، بلائیں زنڈیں کورے۔ دوستیں دل بڈگا لگوا۔ اداکار ہیں وتی من نا۔ اداکار کیا؟ آئیگے نو گومے۔ اچھا، ایکٹا کنگی پورا ٹریکٹری۔ پیرو، ٹریکٹر نہ، ایکٹر۔ ٹریکٹرے گا ہیکٹرے ہمیشہ۔ سلام علیکم کماش۔ وعلیکم سلام۔ کماش تو جوڑے؟ جوڑے وشے، ڈاڈے۔ جوڑے ڈاڈے وشے۔ جگر تو چی حال ہے ترا بدا؟ کماش تو کپتگے یک کوچی ہے؟ ما کپتگا کہ مرچی چکے روچے۔ او۔ تو گوشے من نوکرے کارا، ترا سنبھالی، ترا من نزاناں۔ او نزاناں تی نوکر کجے؟ مارا کلگا کس۔ کماش تو انچو ڈرنڈو کو فرنڈ کو تی یل دے۔ ما مردمے گوشتا کئیت انشاءاللہ تی کرا بیگا کئے سر بی تی کرا۔ کدی کے؟ کئیت انشاءاللہ کئیت ٹیمے کئے بیگا کئے بیگا۔ بلے تری دگہ گپے بچے گپورو گوشاں۔ ہاں بگو۔ گپ پیشیں تو آروچی تو گو ماما جاگہ تی سانگا برا منی تو نام کے۔ ہاں۔ نو تو نہ چشے نہ کلے تو نام بگر کہ کدی تو روے۔ شمے کماش نے ہمیں سر پر نبی منی۔ چی ہے برے؟ کدی تو گوشے نوکری بیار کہ منا سنبھال مردم لوٹا تو مردم کہتے نہیں تئی دل سانگے منے تی پادے قبریں پادے ڈن اشمت۔ شمے شما کماش۔ چی چونے سوچ فکر کنے بعد ما جوانے ما حب چی بکنے شما؟ نہ، ما چو پیرا۔ تو پیر نہ ہو۔ ما ابراہیم چہ پیرترا۔ ابراہیم وجہ ابراہیم گپا یل دے کماش۔ ما کیا چو مرد نام سالوک۔ سالوک چہ پیرترا۔ سالوک، ہاں، لے، ہاں۔ بلائیں کجا، کجا مردم وجہ۔ دگہ ڈنی و دری۔ منا گوشاں کہ دلوش تو دنیگا ورنائے۔ ہاں، تو سانگے ہنگ بکن، تو سانگے بکنے ہنگ تو ورنا تر بے۔ بلے تو منی چکے بچے، تو منا گوشے کہ تو پیرے۔ تو کماش تی پادے قبریں، پادے ڈھنیں تو سانگو لوٹے۔ تو چے گو بچے؟ ما کبا گپے گو، تی کار بی۔ ابے تئی کار بی، بلے چگردک مرچینگو، چگردک اسکول وانگا نشتگا، اسکول شمے پچاں۔ بلے منی گپا گوش دار۔ چھٹی بوتا؟ ہاں۔ اے ماسٹر نام کلام مجا۔ منی گپا گوش دار۔ ہا ٹیم با تو لپسی ایتے۔ من ترا گت تو بڈا کوفگا کت، من ترا ترنت بازارا، مہلوکا گو کہ لمپی چک ترا چیا بڈا ایشی لوگا یرکا۔ من گو من لوگے نہ کناں، منی چکے، منی اولادے۔ نام تے گپور جان۔ گپور جان ءَ چہ نام بو گپور۔ نو مرچی کہ ما وتی واہشاں تی کرا کنگا آیاں کہ منا سانگکے بدے، منا نوکرکے بدے۔ تو گوشے کہ چوشیں نو ہائیں۔ ابا خیر بی، خیر بی، اللہ مالکے۔ بچا گپورک تو منی کار نہ کت، ما وعدے دھر کنا رواں۔ ابا سر میں جستے کنا۔ بگوش واجو۔ تئی دل تو شما سانگی دل مانگا۔ ہاؤ۔ تو ماتو کا گرے۔ چے وت تو بدتمیز، ماتو منی بھلکے ہم سروے ماتو کا گرا۔ ابا ترا گڑا 16 سالی ہو نہ کرا۔ تو چے گو بچا، من وتی عمر چارائینتا، من 29 سالے۔ 29 سالے؟ او، تئی عمر چکرے؟ تئی 17 سالے۔ اچھا، کماش تو بزاں وتی ڈیٹل کشارینتا، ہاں؟ تو چے گوشے؟ ما وتی ڈیٹ ءَ وتی عمر ءَ نزاناں۔ بچا، ما اتنے پیریں مردم نہیں، بلے مارا وہدا وتی گریبی ءَ پیر کتا و دومی گپ اشی۔ گڑا ابا بریں، بلکہ نوکروں کہتے یہ من گوشتا۔ آو شر رویں۔ گڑا بسم اللہ کن۔ شر۔ بچے بس مطلب یک گپے گپورو گوشا۔ ہاں، ہو بگوش۔ منی واسطہ ما چشمہ، اسپیشل چشمہ بگر کہ من نکاح روچا چمے کناں، بلے مہلوک من چاری کہ دلوش ورنائے۔ بھائی، ما کجا ڈیمانڈ پورا بکنیں؟ پادے خبریں، پادے ڈنے۔ دگہ موبائل کیا بنا بگر بدے؟ کیانی دے؟ کیانی نا؟ من گوشاں موبائل کو کت زیرے، من لوگا رواں، تحتا رواں کہ من وتی جنین کو کرا رواں موبائل کا۔ دستائیں نا، یکی گوشی کہ برابر ہے، مرچا ٹھیٹ ہے۔ ابا تئی ڈیمانڈ باز آنی۔ اللہ وت خیر بکن۔ گپور کو زند و گار، نزاناں کجا شتا۔ من وتی لوگا بنند، ہمے نوکر کئیت تئی نیمگا، تئی کرا کئے۔ جند گاریں، اللہ بزان کجا شتا۔ جانت میں نوکر تی جند بے نا۔ اچھا تو کئے؟ ناکو تو منا پجا نیارے، منا گپورکا را داتا۔ تو چے گو بچے؟ ما اش نہ گو ناکو، من گو ما گپورکا سیٹ چے گو تو؟ پدا گوشے؟ یہ تو ناکو ہی نہیں؟ بدتمیز، منا دنیگا وتی چک دنیگا۔ لالا، اے گپورکو لوگ ایں؟ ہاں، ہمدا بدارے، ہمدا۔ بنند۔ نشتگاں۔ اچھا، تو وتی کار والا بگوش، تو چے مقصد ءَ، چے وجہ تو منی لوگ ءَ اتکگے؟ منا سیٹھ ءَ گوشتگا کہ کارا بیا، پت سنبھالگی، ما اتکگاں ہمشی، ما پتے نہ گنداں، بلکہ تو ئے۔ بلے، بلے، یہ نوجوان ءَ گندگا نہ تو؟ نوجوان ءَ ما شری وڑی گندگا آں۔ دگہ جاگہ مگو کہ گپورکو پتیں دلوش۔ ہاں۔ منا باز گوشی تو دلوش گپورکو برات ئے۔ بلے۔ من چک، آمری چک نہیں۔ چک، اڑے چی انت تئی؟ چونا چکے۔ ہاں۔ بلے عمر لحاظ چہ منی برات ئے۔ بلے، بلے۔ اچھا ترا یہ ہمیں کار واسطہ لوٹتگے، اللہ ترا بیاری۔ جیو۔ اچھا گپ اسی پنچگیاں۔ او۔ اور دومی کار ایشی ما ہاپے لوٹا، ہاپارگی ہے۔ ہاں۔ اگاں من جاگے رواں، منی ہمراہ داریا بکن، منی پدیا بیا۔ دا منی دماغ دگوڑیں دماغے۔ ای ناکو کار نیا۔ تو کنی اب نا؟ کنانے بالکل۔ او، دل جاگہ بلے ناکو من نہ گوشے شر۔ شر۔ من لالا بگوش چیا کہ من دلیل ورنا آیا۔ بالکل تو ورنا ہے۔ تی ورنا یہ مگندگا۔ سمجھداری وچ کیڑے۔ بالکل۔ تو ڈائریکٹ گپا سمجھے۔ چیا کہ ما اوے پیری نہیں۔ ناکو تو گپ راستاں۔ ناکو مگو۔ جی لالا تو گپ راستاں۔ اچھا۔ گڑا تی کار ہمیش انت؟ کار منی ہمیش انت، دنگے مطلب نوکی سمجھائینگا آیا۔ بلے انشاءاللہ من تی درستیں کارا کناں۔ تو ہچ پریشان مبو، ما اتکگاں کار واسطہ۔ ہم گوشن جاگہ کے ٹہین دگیج کہ منا سانگے کنگی ہیں۔ یعنی تی واسطہ دشتاری پٹا؟ نام گت۔ یہ مقصد نہیں کہ تو گندلے چیر کنے من وپسانی سرا۔ جاگہ مقصد ہمیشہ کہ منی واسطہ دشتا ہے دگہ۔ آ چیزا ترا کار نہیں۔ بلے۔ السلام علیکم۔ والسلام۔ چالے تو ٹیٹے برابر ہے، ٹھیک ٹھاک ہے؟ اللہ۔ سیٹھ کپور جان تو حالاں بدے بارے۔ خیر وشے کتب خان، تو جوڑے ڈرنگے طبیعتی وشے؟ شکر اللہ احسان ہے، تو حالاں بدے بارے دگے۔ حال الحمدللہ وشے، تو بدے حالا، تو مرچی تو لیٹ ورانے، حیری حالاں بدے بارے۔ اے واسطہ اتکگاں کہ تئی کماشا را وام لاتیں بریں۔ تئی کماش دیریں سالے بیت، تئی کماش حیالانی وامانی۔ او ما اتکگاں تئی کرا تو بارے چی؟ اچھا خان صاحب، اے چونیں وام کماش زرتگا؟ ما صحیح نہ تو بارے تفصیلی گپے بجن، چی زرتگی تئی کرا، چیز زرتا یا کیشی زر زرتا، منا حالاں بدے بارے۔ منی کرا زرتگے 2 لکھ کلدار۔ او ہما سالے پورا بی 2 لکھ کلدار زرتا منی کرا، ہما 2 لکھ کاراں۔ اچھا، ابھی ایشی 2 لکھ کلدار تئی کرا زرتا، کماشی چون کتگا وڑا حالاں بدے بارے تئی کرا زرتا۔ ما وہ نزاناں چی کتگنتے، چی نہ کتگنتے، ما وہ بس وام منا بدے، واماں بدے منی۔ من نزاناں چی دنیا ءِ دلال تراکینتا، تو آئی کرا بڑا چیز زرتگے۔ منا تئی کماشا گوشتا، تئی زراں داں گپورک۔ ہاں بس ٹھیک ہے خان صاحب، فی الحال منی کرا منی ہچ نیست، اللہ زان، بلے خیر انشاءاللہ، او تو پہلا تک صبر کن، من چیزوں کے وڑکا انشاءاللہ ترا درینا۔ شریں شما منا اے مہلتا دیگا ہے۔ گندا منا گندے زر نہ رستاں، من گڑا زرانی کرگا شری سرا زاناں۔ ایشی ءَ را کدی فون کتا، تنیگا نہ آئے گئے وا۔ فون ءَ برے پدا جنانے۔ ہلو؟ ہاں بچی تو کجا مرتگے؟ بیا گھر بینا۔ من تئی انتظار ءَ تو دکان توکا نشتگاں، بیا نا۔ گنوک۔ وعلیکم سیٹھ۔ السلام۔ تو اڑے دیریں کجا بیتگے تو؟ ببخش یار، من بوتگاں گوں سیٹھ کرا۔ اڑے صوبے نے من ترا فون کنگا آں، من تئی انتظار ءَ ادا نشتگاں۔ منا پشتا دگہ باز کار استے۔ تو چوش ریا بند کنے چو مردم ءَ را یار۔ یار ما پارک نیا، ما کارا نا، گپورک کرا مارا داشتگے۔ تنخواہ نہ دا، مردم مجبور ایں، دگہ کاربار نہیں۔ او خیر، آ گپاں یل دے، تو گپورک کرا چی کار کنگا ئے؟ من گپورک ءِ پتا سنبھالگا آں۔ پتا چاہ و آپ کنا سنبھالانی، ڈگاری چیزے رو من ہمراہ آں۔ صحیح، صحیح، صحیح۔ تنخواہ دا۔ او پدا چس کنا کجا بی با کاربار توکا ئے؟ ای انچیں ظالمیں سیٹھے، اشنے تاکہ من پتے دنتانا ہم تو کولگٹ بجن۔ مارا بزگ کتا، ایر کتا۔ اچھا۔ شاہک جان، آ گپ خیر ایں، بلے ما چھٹی ہم ہلاس بہ گئے منی۔ ما کسانی پکنکے داتا، ما بچک مچکانا گوشتا، ما ترا ہمے واسطہ، ترا ما گوش، صوبے نے پونا ہے تو پونا چست نہ کنے۔ ما کسانی پکنکے داتا، گڑا تو چے گوشے بارے؟ ترا ما ہوں تیار آں، اگاں ما پارک بوتاں، اگاں ما سیٹھ گپورک کرا اگاں چھٹی من گراں، بلے چھٹی بارے من داں ہوں نہ داں، انچیں ظالمے۔ او بچار، دو روچ چھٹی ءَ بگر، اگاں ترا چھٹی داں ہم شر ایں، نہ داں مشکل نہ ایں۔ ما براتاں گوں رویں۔ انشاءاللہ ما کوشش کناں کہ من چھٹی بداں۔ ہاں۔ گڑا شما کجا رویں؟ ما کنڈملی نا، ہمے سائیڈ ہمے گورا؟ ہاں، ما بولان سائیڈ رویں۔ او، ہمے گورا۔ شما چی سائیکل سرا رویں نا گاڑی؟ کماش حالاں بدے بارے۔ حال اللہ شکر، اللہ رحم کتو، تو حالاں بدے بارے۔ شکری، شکری، وشیں۔ ما اشکتا کہ تئی چک گپور جان ءَ دگہ امالے داشتہ نوکیں۔ ہاں، وڑے امالے داشتگی، کاروباری امالے، اڑے جن خوش۔ ہو؟ ہو۔ اسی کار مان نگا سجے روزے تچی رو۔ شرم محنتی بجنا، تی کار جند نکا۔ یہ چونے، یہ کئے ہمدا لیڈری کا من گوشاں، وتر ٹریکٹری بھی کا۔ گوشے چونا وہ فلم ہے تو کا ٹریکٹری کنا۔ ناکو ٹریکٹر نا، ایسا گوشے ایکٹر۔ اچھا، اسی نام ایکٹری مدا۔ ہاؤ۔ ہاؤ، نہ جانا، من گوشاں کہ ٹریکٹری۔ تو زام جتا۔ ہتشے واجہ مبارک، یہ اچھے مانجائی، من گوشی، من چے گوشی، من بڈ سرے داشتا۔ من گوشی ناکو دلوش تئی واسطہ من جاگہ کے ٹہینا، وترا سانگوکے دیائینا۔ من گوشی منی چک گپور۔ اچھا، انچش گوشی؟ انچش گوشی، اچھے چالاکی، اچھے انے اسٹائل آ گیا، من گوشی پورو ٹریکٹرے گت کے۔ ہاں۔ ناکو تو گپ گوشے ناراض نہ بے۔ ادو بگوشو گا۔ تو ناکو نی سیری تی پادی ڈنائی پادی قبرائیں تو نی سیر کنا من۔ تو چے گو؟ ابابو تو نی گندگے۔ تو نی گپور کو سیر دے، تو نی دے سوری کرے۔ گپورکا دو سرا کتے بس نہیں۔ تو دو سال پتا۔ چی؟ سیری بدے کو چونی بیتی نا۔ چی ہے در من در کیا نواز شریف سیری ہے۔ ترا چہ کارے؟ تو جائے گونے گوں۔ آ سور کشر نہ کا، آئی وتی مرضی۔ ما نصیحتے دا۔ تئی شر نصیحت می دلا چہ روت واسنت کہ بزن نصیحت دیا۔ یہ شر نصیحت کہ تو دئیے۔ منا تو یہ گپا جنے، من دنیگہ نوجوانی ہاں۔ اڑے مبارک، تو چونے گپ جنگا ہے؟ تو واجہ نہیں، ورنا ہے۔ واڑے وا، واڑے لار زادگ وا۔ او تو ورنا ہے وجہ۔ متر گوشن تو منی دل تھے گپ جا۔ او تو ورنا ہے، تو سیرے بکا۔ تو ادا نہ روپی، اے ترا نوکی لاکھ نہ داں۔ ابس ترا دگہ گپے مگوشاں۔ گپ اشے، من ترا زراں دئیگا دیاں۔ و زر چیزکے گپورکا چیر داتا، تجوری توکایاں۔ ہمے تجوری چی ہے، ہمے پرے جوڑائیں۔ واجہ تو پکر مکن، چیزکے زر تو منا بدے، چیزکے زر من وت استیں۔ او ما ترا جاگہ ڈک دئیں۔ اچھا عباس، ناکو زن چے زیارت بیر کے تو جاگہ ڈکی دے؟ تو زان جتا، ڈک دے، ڈک مطلب ہمیش انت سانگے دے۔ تو وت کہ زہمے نہ جنے، پدا دنیا نہ لے۔ واجہ، تو ایشی بے نادانے، تو تی سیر تیاری بکن۔ شر، شر، من گڑا پیم نہ با۔ آؤ، شر وشی، تو تی بربادی تیاری بکن۔ سر وشی یا، ایشی بے نادانے۔ اوکے، بلکا۔ سر وشی۔ سیٹھ نشتہ۔ ریشاں بلائے نہ جمع۔ ریش بلائے نہ، بہار بلے تو وڑے بکن۔ وڑے بکن بلے۔ بس، بس نہ کن۔ نہ کچھ نہیں۔ جوڑے وش ترارے۔ ناکو تو ڈاڈا وش برابر ہے۔ شکر وش برابر ہے۔ اچھا، شو کجا بیتگے؟ لپک شتا انگو چیا گوادرا۔ دکان مائی بندے صبح گینے نشتگا، نشتگا، دم برتگا۔ تو گارے و گمے، من نزانے تو کجا شتگے۔ ناکو من چون بکناں؟ تو گوشے بیار منا حجام، من ترا ہمشی آورتا۔ نی کہ حجام بندے آ منی قصور نہیں۔ اکو من دوشی گپ کتا، تو بس چی گوشے؟ اے ناکو تو وتی فیصلہ بدل کنی، تو ایشی گوما اور بوتا، تو منا زبان نہ داتگا۔ تو با حمالی ہے، تو وتی وتا حمال وڑا بکا۔ واقعی، واقعی نیکی زمانے نہیں، نیکی پہ واقعی اری بوتا۔ گوشتا گپا، تو چوکا ہر ٹیبا گپور پر کلندرا جتا پریج دیما وقتی۔ اے پریجی نہیں، اے الماری تجوری گوشنتی۔ بلے، بلے، ہر وقتا بھی الماری دیما وقت گپے تو اشک ما زبان کتا؟ من گپور کا حال نہیں۔ تو اور بہن یار۔ انا، انا شما تو پشت دی زبان وا، بلوچ پہ زبان نہ کو۔ اے لے نا۔ من چکا بھروسہ کتا دی سرا۔ تو سمجھائے وجہ، سمجھائے۔ چیز کی منا ملی کو نا۔ ارے ملی ترا باز ملی۔ بس، 2 لکھ روپیہ ترا من دیا۔ بقایا پیسوا، یہ شتگی نا بدے، شتگی نا۔ چکا بچی دگے؟ ہاں۔ دگے چکا بچی؟ تقریباً بچی 50، 60 ہزار۔ 50، 60 نہ پجی مرو۔ ترا کالندر میں گھر ہم چکا۔ آؤ۔ حساب نہ بے۔ تا لکا تا بندہ۔ چے گپے جنا کو؟ تئی سورے۔ تو سورے تو باری زرا ریچ۔ شوق تئی تو حمالی ہے۔ تو اشکا گوشے کہ منی نام ہے حمال نمبر 1۔ تو اشکی حمال نمبر 1 کے نے، تو حمال نمبر 2 ہے۔ شوق ناکو راست گوشی، تو نمبر 1 کے نے، نمبر 2 ہی ہے تو۔ اے، تو سی دل ءَ وش مکن، ای کنجوس کی شما شتر زانا، ما ایشی کرم کارا۔ دروگ مبندے۔ حمال نمبر 1۔ او۔ اور عباس۔ مگر دروگ بس تو۔ من گپور کو فرمایا، ٹوٹو کے راستے شو ٹونگ ٹونگ کا۔ اے ٹوٹو بار دے، ترا بجے کہ تو چون سوچ کنگا ہے۔ ناکو؟ اور ناکو؟ تو من بھروسہ نہ کرتا نا، من سرا؟ من بھروسہ ہے۔ بھروسہ ہے تو سرا، من اسی سرا بھروسہ نہیں کی۔ اگر تمہارا زر نہ دا نا، تو منی نام بھی حمال نمبر 1۔ شرے؟ تو مدنی زہمی جتا، تو حالاں بدے، دکان سامان بھی کرتگاں، من گوں مرچی رواں۔ بلے مرچی روگ نہ بو، باندا سلامتی رواں، گڑا سامان مامانی کاراں، بلے دکان سنبھالاں۔ ارے تو برو، من دکان سنبھالاں۔ آ ما رسینت تی لوگی ءَ گوشی شان توکا تماشا مان نی۔ ارے یار، دکان بند ہے، ریڑی والا۔ ارے سیٹھ گپور کا وتی لاپا نہ وارتا ہے، حمال چون داری؟ استاد، ما نزاناں کہ وتی پت واسطہ داشتہ کہ پتا سنبھالی۔ چی پہ تو تخت کنڈا ہے، حمال چون کہ ایدی گنو؟ ایشی آرتو بلکہ ایشی پت میری نا پر تختے کی بارتی گوں آگا قبرستان کلی کرنا۔ راست گپ نہ انت، زاناں باریں۔ ما استاد نزاناں باریں چون بیت، قبرستان آرتو۔ مرچی 21 تاریخ ءَ گار انت۔ ساری اٹم 21 تاریخ اتکا و تنخواہ ءِ رندا۔ مرچی گار انت۔ برفا مدرکاں بوتا ساری اتکا۔ اللہ خیر بکن، گاریں کجا شتا۔ انتظار نے بلے کہتے۔ سلام۔ ڈڈے وشے؟ الحمدللہ، تو جوڑے ڈڈے دینگے؟ طبیعت وشے؟ شکر وشی، تو حال کرم۔ سلام بدے سیٹا۔ جوڑے ونڈل ڈڈے؟ برابر ہے۔ کندے، کندے چی ہو چا؟ شوق منی کرا مرچی تو بے حال ہے۔ مرچی تنخواہ ءِ روچے و 21 تاریخ اٹی مات کے تنخواہ یا۔ تی تنخواہ ءِ دورے مرچی تنخواہ ءِ وقت ترا مرچی گونڈلے گون تو بلکہ لیبا روگا ہے۔ انہ صرف من تنخواہ بولا۔ من شام صبح نہ کھنا بلے تنخواہ ءِ حالا۔ یہ منا گونی منی گوارزت کے شام برگا ہنگو مرچی۔ چکرینگا بران چی تنخواہ تو نہیں دے، وڑا چکرینگا شیا۔ اندے بچ۔ اچھا، یہ تی گوارزت کے بزاں، ہاں؟ آؤ۔ گڑا شی نام کئے؟ شی نام رضا ہو۔ رضا ہو کا؟ آؤ۔ تو بچے کہ من دوست۔ اچھا، نہ کندے۔ صبر کندی۔ یہ بٹن لگتا بارے۔ آؤ، یہ اٹم کندک تو کا ہے نا؟ آؤ، بنڈو چیزاں۔ تو جلدی وانے تنخواہ بدے، مرا چکر لینا مرچی گوشی وعدہ کتے شی گما ما۔ کجا بری ہے؟ چہ برا انگو گوادر مرچی۔ گوادر لگے گوشے بنڈل؟ چی چارے، چی وڑے؟ شنو پارک چکر رے؟ پارک چکر رے نا؟ آؤ۔ مرچی کوٹھی نہیں بلے، آؤ، تنخواہ دا کوٹھی نہیں ہو۔ مرچی است درستان زبر ہو۔ راجا پیپلی ہو۔ کسٹم، کسٹم، گاڑی ماڑی، تنخواہ پارسل مرچی ہو۔ جلدی کا بلکہ گاڑی آؤ، سب دے گا نے ترا۔ تنخواہ ہے۔ نہیں چلے؟ شاباش، نہیں تو۔ یہ سر تھا۔ چلے؟ تو نہیں بولا۔ تنخواہ۔ یہ تئی ترا دات گیو؟ یہ تنخواہ ہے، نہ، تنخواہ آئی ہے، یہ نا تو۔ صدی تنخواہ ہے؟ گڑا چی گوشتے تو، ہر چی میں گپ نہ بوتا؟ یہ صدی ما چون کنے شو، رضا حکم نہ زوری۔ تو چی بنڈلا ٹھائے، پر اندر بہتر میں ٹھائے نا۔ من چون نروا، ما وعدہ کتا شما تو کو مشی چکر رہنا، تو صدی داتا منا۔ ما زن ننکے آیا۔ گڑا تے گئے نہیں، زوری بھی نظر ٹرائی۔ تو چون من مرچی چو شتر چونی؟ بس منی گولی و نوارتگاں۔ تو چون مکا سیٹھ صدی و نہ کچھ تی صدی انت۔ بڑے بزرگ بزرگ۔ تو چون مکا سیٹھ نا۔ بنڈلا زورتے سائیں تو کی؟ بنڈلا زورتے بلا تو چون مکا نا۔ تی پیدا سنبھال کے نہ گوشے۔ تو چون کشے کم چکر بر تر اندا تو بیا من تر ٹائنا۔ پکا کا؟ پکا کوتا۔ بنڈل چو چار گئے، چمسور دے گئے۔ کندی ننو چی کندگی کا؟ چی بٹنے کم خراب ننو کے۔ یہ چیز نا ریڈیو ہے؟ یہ تو کندی ہی چیز۔ مرچی ما ایک پلوتگا ورتگا۔ آئیں دو شکار آئے گا با۔ ناکو پریشان مبو، من تی ہمراہ آں۔ آقا پریشان نہ بو، تو یدری کرداری ہے، تو یدری ایکٹری ہے۔ من زانا چونی؟ ترا چونی، تو تئی کردار رابا، تو اس کا اس میں ایکٹری ہاں۔ چیا؟ ایکٹری ہاں۔ ایکٹل چی ہے؟ تو لام جگہ رے ہوں میں، رے جگہ لام میں۔ چیشا ایکٹر، ایکٹر گوشنتے۔ من چی ہاں؟ تو شوق ہے؟ شوق من نہ ہاں۔ چی ہے گڑا کہے تو؟ من تی کرے چی کرایا؟ اچھا، سمجھ گیا، سمجھ گیا۔ حمال نمبر یک تی نام ہے۔ واقعی؟ ہاں، تو شر بچکی ہے، تکڑا ہے۔ ناکو برے۔ خوش رہو، خوش رہو۔ برے، برے۔ برے، پریشان مبو، برے، پریشان مبو۔ برے۔ بوش، جلدی ترا گونے کشے۔ بوش۔ جلدی ترا گونے، جلدی کشے، جلدی۔ بچہ چون ترا؟ یہ مردے من کرے، من ہچ نہیں۔ کرے، من بے عزت کرے، من جیگا دارے۔ یہ چونی کردارے؟ یلدے ناکوا۔ چیئے گونی؟ چیئے گونی شر دے گونی، مارے گونی تی چیئے بیچارے بارے چیئے، چونی چیزے؟ یہ من نزانی چیئے گونی تی بچے مشے دم کم چارانے۔ یہ دے گونی نہیں کہ مارے۔ بدی ترا چی بدی، بدی تو دیر مکا۔ میں چوک کنا سجے۔ اچھی طرح کسی خش چی طرح گونی؟ کٹو کمائی ہے سجے، نہ بدی۔ بدی گھر کے ہمارا خوشی۔ چون مکا، ہمشی بدے، اچی موبائل ہے، بدی، بدی، بدی۔ میں زندگی سوال ہے، مارا خوشی۔ بس گڑے، بٹوا کش، بٹوا کش۔ بٹوا مگو۔ دیر مکن۔ بس دگہ چیز لوٹے۔ تو شترے، تو شترے۔ من شترے۔ اور برے نا۔ من سانگی دگہ دے۔ اڑے دگہ ہچ گون نہیں تو برو۔ من ہچ گون نہیں۔ برو نی۔ کلندر بجن تو تی گلا تو گو من چوشینی یا فلانی۔ بچہ امال ترا کلندر بجنا تو ترا گلا تو۔ یا۔ تو گو من چوشے فلانی مردم یا فلانی یا من چوشے فلانا۔ موت نیما استاتا۔ او تو صبر تے کرا کرا مشتی بلی چپی نیما کپتگے۔ امال منی چیز دا ورکا بدے کا پورو کنی دا بی عزت گوا۔ برو وڑی بکن۔ تو نہ گریوگا ہے؟ گریوگا ہے، آپ نے ارسا۔ تو گریوگا ہے؟ حقیقت۔ بیار چا منی کمالا۔ صبر کن، ٹرائی کناں بارے۔ تو بارے چون کنے؟ منا یقین نہ کن امال تئی سرا۔ ما شرے کناں، صبر کن، تو پشک ما کشتا، شما درد دے کشتا چیز۔ من نزاناں تو چون کنے بارے چے وڑ تو کنے۔ بچار کالی منا ما چون کناں ادا۔ بچے سینہ ای تی تکڑا مشتے جنانے نہ، نہ، درد کن۔ درد کن بلے تو بارے چون کنے۔ بیا، بیا بلے، پشتا بلے بیا۔ برے، برے۔ بوش۔ اے شیر آئے گا، بوش۔ ما پدا لٹور گوت کگے۔ بس بدتمیز۔ زبان شاماتی۔ تئی کار نے ناکو ترا چیر ترینی۔ منا چیر ترینی بلے تو وستے نا۔ راست برو ہے۔ پہ حکم خدا۔ تو ہرچی برتا رسین چیزا کش میں شاباش کشے۔ تو جنگ کنا کا، ما پیشا پی کنا کایاں۔ بلے بجنی سک بجن۔ بے شر نے، بلے جگ نہ روئے۔ انہ ما پیشا پی کنا کایاں شر نے، ٹائٹ پدا بیائی لاش ہیں۔ او، بجنی، موزانے تو سر گوشنگ وات دا، مرچی دوائی بام ولدار ایر کنگ لوٹی، گپور گوشم دوائی موائی ایر کن کہ ہمیں ہمارا جنگ کتا نا، بجر میں جنگ کرا کر آئے گا۔ تو چیزاں بتا واجہ۔ بڑے بدیے۔ بڑے بدیے۔ چیزاں بتا۔ بڑے۔ یکی۔ دو۔ کو دننگا آئے گا نے، مشت لگتانی آواز آئے گا ہے۔ یہ باری آؤ۔ حضور۔ واڑ واہ واہ۔ زبردست، زبردست۔ Good night. Good night نا، ویری گڈ۔ ویری گڈ، بزا بیالا۔ برے گڑا، پدا۔ برے۔ اور جند پنت کنے، برے۔ کلام بیگی پیتی چون گرانے گرکی شمارا کشت۔ کلام بیگی چون گرانے۔ الے۔ سوچے دور دیا۔ کلام بیگی چوشیں گرانے۔ سیٹا مہ بڈا داتا۔ سیٹا گوشاں پیتی کپتا پرشتا۔ سوچے۔ ابا گپورو، مرچی تو کشتگے چو منی نیمگا چو زہرا زہر چارگا۔ خیر ابا؟ ابا ما آکا نہ رونڈا۔ تو دنیا ءِ دلارا تراکینتا، ہزار مردم ءَ کہتے بنا مانتی رے، تئی پتا چنچو پیسہ برتا، تئی پتا انچو پیسہ زرتا۔ اے نہ وڑ پیما تکرا، تئی جند کماشی مردمے تو، تئی سر پر نہ بی تو مارا ہوں ٹینشن کتا۔ گندہ تو چو زہر گتگے، اچو گوا گتگے پورا ما ڈش، ڈش نہیں، ڈش کے بسوری چینل بند ببا، پورا تئی ترا شمال گواتا جتا، تئی چینل سجے بند کتا۔ ترا سد پہ نے تو یک تئی گم ہمشی یک سور، سور ایوڑا شمال نے گورو چو جو مردم مار۔ من سور خرابی چیزے۔ سور خرابی پادے تی خبر ہے، پادے رن تی منی سمجھ کار نہ کا کمش تی تو سیر، سیر، سیر چے کنے سیر چے پادے گستے۔ سیر چو پادے دے۔ انو تو منا سنبھالے یا تو عمل نمبر یکے چیئے ہمیں آورتا یہ منا سنبھالی۔ اشیار من گوشا پلان کارا بکا۔ تچان تو رو، وتارا چیئے کا ما چے گوش، ارے ٹریکٹر، وہ تو ٹریکٹرے چیئے، ٹریکٹرے وتارا کا۔ ایکٹر، ایکٹر۔ اچھا، ایکٹرے وتارا کا۔ ابا گڑا بچے واسطہ آورتے مردم، مرد ترا بسنبالی، تئی سجیں گرانیں چیزاں۔ ابا ای شاوک و شریں مردمے، ایمان حکم دیں سجیں کارا کا، نزاناں تو، تئی جند منی کلا شر نے، ابا تئی کارپت خراب ہم۔ شری او شری۔ یک روچے من داتا شنتائے۔ من گوشتا برو یہ شنتایا گلدوست لوگا رسین۔ شتا شنتائے برتا، راہ دیما جتگی گو زمینک دراکگا پرشتا۔ سجوا دو کپ کتا تا شنتا۔ 3000 روپیہ شنتائے۔ گڑا یہ انی کار پدا، یہ انی کارا۔ من گو من جنانے لہتے شہمات سرگوشانا، بلے تتک۔ ای کجا شنتائے تو داتا ایشی را شاوکارا؟ ہمیں سیاہیں شنتائیں۔ سیاہ دو ہیں، یکی ما دا آسڑا ایر کتا، ہمیں نپادانی ایسڑا وارے کہ ہمیں تو نہ داتا۔ بچے ہمشی جند سر تلنت۔ چے کاری کتگ من زاناں۔ تئی دپ دیم ایر اتکاں، تئی دپ دیم من چے وڑا آں، دمانے ایر کایاں۔ ایر کایاں، چہ آئی توکا چیزے مانے تو جست پرس نہ کرے تو دھیان شمے کماشانی ہمی چی نا۔ بچو گپوٹے چے مانت؟ تو شریں کارے نہ کو۔ تو زانے توکا چے مانی؟ چے مانت ابا؟ آئی توکا منی پورے زندگی ہستی مانی۔ آئی توکا زر مانی۔ من نزاناں اے گوسپندا بارے کجا برتا ایشنتا۔ شر تو انچو بہ بے۔ اڑے پت انچیں چیزے۔ پتا مردم سندیا کن تو بڈائے کن۔ تو سند بدلا تو منا انچو کنگائے، انچیں کرتوتا منی گوما کنگائے، یہ دولتا چے، زرا چے پوٹ بیتا، تو من حال نہ داتا۔ ابا منی زر شتگاں ہو۔ زر شتگاں۔ زر روگا شتگاں، چے کنے؟ ہاں۔ تو ترا چے بیگے؟ اچھا ترا چونے تو مادوری درشکت وڑا بیگا ہے وا۔ ترا چونے؟ اللہ معاف بکن۔ اللہ من چکا۔ اچھا چون بی منی بچہ را کپور کر چون بی۔ اچھا کپور۔ اللہ، اللہ، اللہ۔ منی چکار چی بی؟ یہ دیا سکتے تو۔ ابو، پادا، پادا کپور، پادا، پادا، اللہ تیرے دولت، تیرے دولت۔ تو پریشان تو پادا، منی چو۔ پادا، پادا۔ زراں گوکاں ناناں بسکٹ۔ شیر قلندراں جت، ایشی لوگ توک پورو پرچونی دکانی کو، اے بٹاٹا و ٹماٹا و چٹنی نام گرگے، اے گنوکے منی الا زری، شتگانی گنوکے۔ ابا یہ لوگے، یہ پرچونی دکانے نہ کہ تو گوشے بٹاٹا و ٹماٹا و گسڑان نام گرگائے، نارستانی چیزان نام گرگائے۔ ما ابا تو تی شریں کار کتاں۔ او ما روگاں، ما برباد تباہ بوتاں، تو منی سجیں سسٹم، دولت، سجیں تو ہاکاں ہوار کو۔ ما نانا دا ما رواں۔ تو کجا روئے با؟ ما رواں ہر جگہ منی دل کشی۔ کریٹا بلکہ روئے؟ پریٹا بی، پریٹا بی، ما رواں وانگو۔ شر، شر۔ بچے گونڈل، او گونڈل، یو پرواہ نداری، او گونڈل، گونڈل، گپا منی گوش دار، او گونڈل، بچے گونڈل، شر قلندر بزنا، یو گپا پرواہ نداری و چبلائی تو، تئی توکا ہچ انسانداری مردمگری نی، تو مردمی جندی نسلا۔ گپور جان وار بزگ بیت، گنوک بی، تباہ برباد بی، دولت شتاں، ہمے حمال نمبر یک وجہ چے، گٹ شاوک وجہ چے۔ برباد بی گپور جان۔ سیٹھ گپوروک مرچاں گنوکے، منی چوکی منی اولادے برباد بی، ہمے شتگیں شاوک۔ وترا انگہ کاں وتری سینہ ء نک کا کہ ما حمال نمبر یکی آں۔ اڑے حمال نمبر یکی ء عزتی حق تو گوشے حمال نمبر یکی آں ما۔ ترا قلندر بجنا کو شاوکی نام۔ ابا، ما ارے زرتا، اور نمبر لوگ بیالیں۔ ابا، ارا نمبر پلیٹ پر نبی، زانا چیا گاڑی زانا یا موٹر سائیکل، شا نمبر پلیٹ پر نبی، شا گاڑی لگامی پر بی بداری۔ نمبر پلیٹ پر، نمبر پلیٹ پر، یار نمبر پلیٹ پر۔ ابا، نمبر پلیٹ ما وڑی کنا۔ تو جاہلی مکن، تو شریں مردے بیتگے، سیٹھے بیتگے۔ من چون کناں؟ آ روچی من شنتا من نگت کہ زری مانی، شنتا من دام شاہوکار نمبر یکارا، نمبر یکا شتگی نشو دور تا پدا بارے من کیا جتگا۔ ابا چو مکن ترا من شاماتے بجناں پدارا بی۔ نمبر پلیٹ، بلے سیدھا۔ نمبر پلیٹ ہے، نمبر پلیٹ ہے، وڑی کنا۔ نمبر پلیٹ ہے۔ منی بچکا کپور کا، داش سیٹھ کپور کا۔ اسی ما حمال نمبر یک کے منی نام ہے۔ یار داشت مرچی۔ گپور کے جند گنوک کو۔ من سمجھگا نہ کن کراچی ما کتا، لندن و بلکہ امریکہ انت کہ ڈاکٹرانی کرا برتا، ہچ وڑا سر و رایا نے، ہنگا گنوک ہیں۔ اچو دلپی پورو لیڑوے، گسکے۔ پرویز، حالاں بدے، ہما روچی من ترا ہمے وامانی بارہ ءَ گپ جا گندے، او ہمے مرد وامان دیگا نئے منی۔ اے سیٹھ گپور کو پت نیمے دلوش، ہمشی وام پر منا دیگا نینتے۔ ہمشی نماتگا کڈنیپ بکن، او بیا منی ہما اڈا نیمے تے کوانے اڈا نے، ہمودا بیارے۔ شما گندے منی کار نہ کو نا، گڑا شما خیر نہیں۔ کتب کن چے کن؟ اشی بوٹی سرا مچاری، بارے چے کن چے نہ کن، کس نزان۔ نا، ما ترا یل نہ دیاں۔ نا۔ اے پیرکا چوشیں کار نہ کتگ، ما ترا یل بدیاں۔ سالی بی دلوشا وام پراں، تی پیرکا را نہ دنتے بیار، وامان بیار، من ترا براں۔ واجہ حوصلہ کن، واجہ گولیاں بیارے، واجہ یکدم بیکار ہیں۔ گولی و سجیں وارتگن، چش پس پیما چری گولیا۔ اے روچا تو بستگے، داں تی پیرک منی ڈیمانڈ پورا نہ کن، تو بستگے ہمدا۔ پیرک سرا من فونے کناں۔ ہلو، حالا بدے بارے۔ ہم کتب کانا، منی داں ڈیمانڈ پورا نہ کنے، تی نماز کے تو وڑا سر شر و سلامتی نہ رو ادا۔ بس 10 لکھ کلدار بیار، ادا ایر کن منی پاد کرا، من تی نماز کا یل دیاں۔ ہزاراں من نندانے بارے، چے کن، چے نہ کن۔ اگا گندے منی گوما دھوکا بازی کتے، گڑا ما ناکو، حوصلہ کن، حوصلہ کن۔ حوصلہ ہی مطلب بھی۔ اچھا، کتب کن۔ من تی کارے گندگ نہ کتا۔ تو چما ودا منی لباس گارا بڈا کتا و آورتا۔ من لباس کو ترا چوک کتا۔ ہاں؟ ناکو، حوصلہ کن۔ حوصلہ ہاں کن۔ ہرچی کتا شر نہ کتا۔ شر نہ کتا، بلے شر من وتی سزا وت دیاں۔ دائمی انشاءاللہ۔ بلے ترسیں کہ کارچے چی لانکا انت؟ کارچے لانکا انت؟ او یہ لانکے نہ بیتی۔ صبر ابن مدین۔ کتب۔ تو منی نماز کا برتا، منی نماز کا پہ صحیح سلامت، پہ شرطی منی دستا بدے۔ تو لاتے بکشی لاتے وتی کرا داشتا، یک پٹکوکینے داشتا، بدے مزنے تا۔ تپرا کاراں تی گردنے دے، گڑ تو زانے تو۔ تو حق نہ کنے۔ من ناکو ہمبرا بلے تو چی کنے پیش دارے منا۔ بس، تو ہما قدر رستگے واجہ گوں ہمجاوی بکنے۔ اچھا، تو وتی بکشکا تو رندے چم پیش دارے۔ واجہ گپ بجا۔ واجہ یکے گپ بجا۔ راست گوشی ناکو، چون مزنیں بزاں ملے، من ناکو ہمراہ برے، ناکو دل جنے پیش دارے، ناکو ترا مدے۔ چون مدن نہ دیانے۔ یکے منی نماز کا پس سلامت دستا بجا۔ ایشی 10 لاکھ روپیہ مانے و پچے نہ دیانے۔ بکواس مکنے، زراں دے منا، نماز کا بروتی۔ ما بولنا، ما بولنا کہ تو نہ کماش۔ ذاتی شریں چیزے بلے تو سالے بھی منی وام داشتگا، من تی نماز کمے واسطہ آورتا ہے بستا۔ ناکو، بلے گوشے۔ جنگ کریں نا، سلائی بھی۔ نا سلائی بھی، جنگ پاتی نے پایا تو چمورا۔ خوشی درنا بدے نا رہی۔ انگا ہمیں ہمارے نمبر یکی چیئے۔ منی جنگانی ہے، سکی شر ملکی۔ ہمیشی ہمیں آؤ بلے جنگ چوٹ بھی بلے منی نماز پسند سلامت منی دستا۔ ناکو، ما ہرتی متی ساتاں، بس منا آواز۔ بابا، برات، ناکو، برات شر ناکو، چہ چکر مشتن جلی پہنات مورا۔ گپا جلدن، سرم سر گوستے کا برو وجہ۔ شر، شر، No, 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 no.